منفس قدوس مني right who is the Holy Spirit منفس قدوس منيو انتوايو منفس قدوس زبها right إذا منفسس مني منفس قدوس نعنا مناتو أب زمن زي بزحات ثبات يوم منفس قدوس كم حيلي كم نفاس نقولكم مبل ربعي مبل حامشاي مبل شرشاي بقى أبيت كريستيان ورا أيد لي ناني أم ببلاتي منفس قدوس زبها لنا أيد لي ناني زبلونا له بقى متحق رسالتنا بقى متحق كريستيان غير زب صوت الله who is the Holy Spirit منفس قدوس من بزي منفس قدوس ولا حد خبر كون خلنا هاجر مكم كا جن منفس قدوس مني اسكا قالت ازي قبر هواريات معرف حمشته كما بقس تقسي كنوسدينا اسكا راي وابرخات معرف حمشته قصر 3 4 كنرينا مالتي منفس قدوس منيو بقى انت عايز قبر منفس قدوس قويت يسوع كريستوس ماشي منفس قدوس اللي هنجمر كلنا كمزي بقى نلوم عاتي مهيرنا نودو تمرتونا يكونا جن اسكي بقى حصر زباله متان كنريو منفس قدوس منيو ابتي معرف حمشته وصل 3 4 الحين كم ولا كم حدا خنبويتي حزو كم حدا صب حمش راي ويهم انتي لله هاني اسمو سباي مسبيرا سبيتو مدرو شطه كابتي واغو خا مسبيتو تماخيرو مقيلو اترفه نتا حدا مقال دما ابطقا اغر حوارات امبرو بطرس كا بلهانيا لمنفس قدوس كتحسو كواغا اتمدري خا مقلكا تترفسي سلمنتاي سيطان نلبخا ملؤ اتبزلا منفس قدوس يقولهم حجي مني منفس قدوس راي منفس قدوس مني نزبل منفس قدوس املاخ كل غزي خنستوعلو زغبانا كنفلطو نحناون زغبانا انت ايتلنا منفس قدوس مجمريا املاخ زبل اب امر نفس وكسبك اتخلالو انا يغرمني منفس قدوس املاخ مخانون ترى زردو خوينا حدا سب كما يجري منفس قدوس كالا اي سال ساي ربعي حمشاي شرششا وعيد سرع اب هيوت كله put God first in your life نأملاخ اب هيوت كاس قطر حريقه سرع زلكا كلا يونا يكونن دبدو حمشاي شرشاي كوزي كلا يونا يكونن ايكونن منفس قدوس انتايو املاخ منفس قدوس غويتاي منفس قدوس فطاري تايبلم زلو بيترس ابز حجي نمنتا يخم دا تحسبو نمنفس قدوس كتحسكو ايفقدني تديهمني املاح سلازخونه نسو نمنفس قدوس كتحسو صبو ايكونن بار منفس قدوس من يبلنا الله منفس قدوس املاخي منفس قدوس ماني منياتو كري خلخو بيت كريستيان اب زمن زلا نمنفس قدوس زسحاتو تمثل نمنفس قدوس غديفا كومبليتلي ابكال عالم زاتو تمثل الله مخنياتو درغانا منفس قدوس هيليناني بقى نحنا مصحف قدوس علينا نمبال اتيوم ويراس نتي ام مصحف قدوس زلو قال املاخ تصحف خاص سي منفس قدوس يخا ويراس نذا حجي رغيصنا نخ زلا عالم كو ازفطرس نسي يخا سلازي منفس قدوس املاخيو راي اسكي كلاي ملختي باولوس نابسب قرنطوس ما كلاي قرنطوس ابت 13 شوعات اسكر ايوا كمس بلا الله تقال غويتاس منفسيو ابت منفس غويتا زلو دما او حرنت الله نحنا كلاتنا غنا بقلوع غص نتي كبري غويتا كم بمستيات غيرنا نطمتنا يو كم منفس غويتا كاب كبري ناب تمثل ارأياو نلوط بمنفس قدوس حدث انترا برتعو بمنفس قدوس تملئو بمنفس قدوس تطميقو كم تا غويتا يسوع كريستوس زخونا مالت دايو غويتا يسوع كريستوس انت يبلنا لبزي منفسي غويتا يسوع كريستوس اب زمن اغلغلتو انت يزغبرنو يتلنا دما بمنفس قدوس تمريحي نبرخا وصيو بمنفس قدوس تمريحي دما اي كبرخا تمليسو بمنفس قدوس دما اي اغانت زوص نيرو بمنفس قدوس دما اي زمهر نيرو نتم حواريات دما بمنفس قدوس تمريحهم كغلغلو كابلا على حيلك قبلوا دما اي تزغبر نيرو زمعد نيرو غويتا يسوع كريستوس سلازي منفس قدوس ابي وتنا قطر حدي قطر هلتا يكون
أب حداركم أب نابراكم أب أجلجلتكم أب بيزنسكم أب كل أجلجلتكم زدليكم زبل نجرات نمنفس قدوس كوتر حدا سرعويهم واي أملاخي منفس قدوس أبتزا فترة معرف حدا ترارينا كزارب كله أبتي مسيد صحف لنا مصحف انتايلنا له بمجمريا እግዚአብሔር ሰማይ ምድርን ፈጠረ መስበለ ምድር ድማ በረኻን ጥራያን ነበረት ጸልማት ከአብ ልዕሊ ማዓሙቅ ነበረ መንፈስ አምላኽ ድማ አብ ልዕሊ ማያት ይዝምቢ ነበረ ትሪወልኹም መንፈስ አምላኽ ፐርሰን መንፈስ አምላኽ ድማ خلاص ንብሎ ዘለና እንታይ መንፈስ ቅዱስ ማን አካል ድማ ዝሰምዕ ዝዛረብ ዝጉሂ በቃ ዝሐዝን ኩል ነገር ዘለዎ راي منفس قدوس أملاخ لنا إلى زفترة حدا كسب كلته راي دقنا حموشته رينا لنا أتقولون تصدما قويتها منفسيو إلى نالو راي قويتها منفس قدوس أملاخي إلى هنزارب كلنا أملاخ راح يكون دمه سخان تاي أكل دماي ريوتريهم أكل مالت بقى حدا برسني حدا ناي سلاسة برسن دماي أبو إلنا ودي إلنا منفس قدوس نبل معرى أبو معرى قوتا يسوس كريستوس بقى منم كاب تحرك نزي بلو بكل معرى قدو زي بلو تحرك جي نبو كاب منفس قدوس العز بلو بزحات الله يسوس كريستوس كاب أبو تحز بلو سبات بزحات الله منفس قدوس ما يحسبني ده سوايهم كاب أتسلع عليكم حجي منفس قدوس أيد لي الناني تمسك صبوق أي مسألة كان إحنا مسألة قدوس على الناس لهم زلوا رأيو أملاخ تمسك هاي قدوس أنني بال أبت منفسه على محق دما نبو فتيخا نمنفس قدوس كتصلي يدخلني يسوس الإيكا نبو تقبل يدخلني يسوس كريستوس تقبلك منفس قدوس كتنصق يدخلني يسوس كريستوس بقى أمين كان منفس قدوس كحدا يدخلني أب كل قعزنا أب كل نابرانا بكله إنا مرحة زمرح إنا مهارة زمهر زلبم زمعد مني منفس قدوس منفس قدوس انت إليكم الله بقى برسني هذا أكل دمان تيالوه ترى نايم مهار نايم سماع نايم الزراب نايم قهاي نايم حزان نايم حقواس اتكوتاس اثناء عين أخذكم من زرخبنا زبله كله أم منفس قدوس إذا كاركتر زالله منفس قدوس يزاربي نابن انت أبقى هورات رئينا يا أخوينا نباولوس سيلاسن فليلي كلهم كله وكان باولوس برناباس فليلي كلهم كله منفس قدوس أو تزاري بلو رأيوه قبر هوارات 13 انتهي لهم سيلكم قدر خلته تزاري بلو 13 ترى إني قدر خلته أو تزاري بالنالوسك نبى خلتنا معرف 13 كقدر حدا ولا نجمر أبتا أب أنسوك يا زنبرت محبركا نبياتن ممهران النبرو برناباسن نيجر اتبهاله سمعون لكيوس بعال قرنن اتي مس هيرودوس بعال ربع شمت زعابه ماناينن ساولن إلو قطر خلتشعو ازياتهم نغزي ابير كغلغلو كصومن كلو منفس قدوس برناباسن ساولن نتي زصواع كوم عيو فليولي بلوم شعو صومن صلوين اداوم كانبرو لممو سددوم منفس قدوس انتايلو نتعيو بيت كريستيان فلييوم برناباس نب باولوسن سلازي انتي غبروا لزيهم حسكم مالكم ماتم حوارات اسيلكم مالكم زياتهم حجي يوصو حجي اخلهم ترين وديم ترين كوينه مالو يلو منفس قدوس ززارب املاخ عيو زلو املاخيو داسواي دما بيت كريستيان عويرا زل حج تريو زلو عويرا بقى بيت كريستيان منفس قدوس ايندلنينا الهم سلازو نصغو نمنفس قدوس بقى ايرليناني سلازبلو غليهم سبات كله ما يكونون ግን እቶም መንፈስ ቅዱስ ايرليناني ዝብሉ ሰባት እንታይ ኮይኖም አለው በቃ ኣብ ዕረት ማላልስ እንታይ ከም ትገብር ጽባሕ እንታይ ዝመጽ ዘሎ አይትፈልጥ ስለዚህ መንፈስ ቅዱስ እንታይ ፐርሰን ድማይ አካል ይኻ ዝዛረብ ድማይ ዝሰምዕ ድማይ ዝምህር ድማይ ዝምዕድ ይምህረካ ይምዕደካ በባሕር ጠቕስ ሕጂ ክነምጽኦ ይንኽእልኒና ምክንያቱ ግዜውን ስለዘይብልና أب يوحنس كزارب كل ما قول 26 وانجيل يوحنس تزاري بلو رأي وياهم مهير اللو كمهركم يو إلى النال زمهري أوه يمانة خمس جبر أوه نابزخيد تما حبر كم زجبر نابزخيد
كم سرح كم زجبر كم زيل كان جرم مالت تنبيت مالت كم زيل كمهار كم زيل كمعاد ناب كم زهاجر كيت كم زجبر أكم زبوت هات كم سرح زبل منفس أملاخ إيو تقولك مالو زاجبر هاي سبعي عمره نتيز أوعكوا عيو فلايولي كجلجلوني دليل له أملاخ يتري ولا هم مبزحة أن بيت كريستيانات بجكا بزعبة أبون ودن كان يلن يسوع كنت يلمسي لكم تنا عايز يقبل نبو يقبل معناته يسوع نسيكا نبو تقبل يتخلنا نمنفش قدوس نسيكا بقى نمنفش قدوس نعيكا نا يسوع يختب لا يتخلني يسوع نعيكا نا يبو يختب لا يتخلني نبو بقى قديف كادما أنا نمنفش قدوس يزخبر كتب لا يتخلني سلستي حدا أكاليوم سلستي دما نناتهم personality قالوا right بأملاخنت زمص بتلعلاونت زمص بحيل زمص بملكوت زمص ነገር ግን سلستيهم معريو ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ንባዕሉ ኣብ ዘመን ዝመስመጽ ገርመኩም እንታይ ተዛሪቡ ሲልኩም ኣነ እንተኸትኩ ይሓይሽ ካባይ መንፈስ ቅዱስ ይበልጽ ይዝለኩም ዘሎ ዋ ብምንታይ ዳ በአገልግሎት በኋላ አይኮነ ኢየሱስ ክርስቶስ ኣብ ነፍስ ወከፍ እንዳኣተወ ከገልግል አይከውን ይሉ ታዳ መንፈስ አምላክ ካብላ ዓለም መስመጽ ግን ኣነ ሕጂ ክኸብር እንዴ ኢየሱስ ኣነ መስከበርኩ መንፈስ ቅዱስ ናባኻትኩም ክመጽ ንሐዋርያትኩም ኢሉዎም ሓቀይ እስከ ግብረ ሐዋርያት ምዕራፍ 1 አይዋይኹም መንፈስ ቅዱስ አምላኺ መንፈስ ቅዱስ ድማ ፐርሰን እዩ ኣካል እዩ ዝሰምዕ ዝዛረብ ራይ ዝምህር ድማ ይጉህ ኣገርበኩም ነዚ ድማ ኣብቲ ኤፌሶን ክዛረብ ከሎ ምዕራፍ 4:30 ንመንፈስ ቅዱስ አይተጉሂዎ ራይ አይተጉሂዎ ይጉህዶ ወይ ጉሂ በቃ ዋይ ታይ ገብሬ ወደዚ አቶም በቃ ተገብሬ ኢሉስ መንፈስ ቅዱስ ይጉሂ يحزن راي እንታይ እምበር መንፈስ ቅዱስ ድማ ኣካል እዩ ፐርሰን እዩ መንፈስ ቅዱስ ንዕካ ንኢየሱስ ክትኽበር ኣይትኽእልኒ ኢኻ ንመንፈስ ቅዱስ በቃ ንዕካ ነቦ ክትኽበር ኣይትኽእልኒ ኢኻ ንኢየሱስ ክርስቶስ ንዕካ ነቦ ክትኽበር ኣይትኽእልኒ ኢኻ ነቦ ንዕካ ድማ መንፈስ ቅዱስ ክትኽብሮ ኣይትኽእልኒ ኢኻ ሓደ ካብ ሓደ ፍጹም ዘይፈላለ ብኩሉ መለኮትን ሓይልን ስልጣን ማዕረ ዝኾነ ኣምላኽ መንፈስ ቅዱስ ምሰቦን ምስ ወድን ኣብ መጨረሻ ዘመን ድማ ንቤተ ክርስቲያን ዝተዋህበ ሓደ ኣካል ስላሴ መን እንተልና ድማ መንፈስ ቅዱስ ዳስዋይና ሲጄፋ ሚኒስትር ረእዎ በዛዕባ መንፈስ ቅዱስን መንፈስ ቅዱስን ሰቢኽና ደይንደክ ንምንታይ ተላኢልና without him we are nothing بزي መንፈስ ቅዱስ ሓንተ ክንገብር ኣይንኽእልን መንፈስ ቅዱስ የለን ማለት ቤተ ክርስቲያን የለን መንፈስ ቅዱስ የለን ማለት አገልግሎት የለውን ማለት መንፈስ ቅዱስ የለን ማለት እትና እግዚአብሔር ክብር ዝባሃል የለን ንሐዋርያት ጌታ ኢየሱስ ክርስቶስ 3 ዓመት ፈረቃን ምሂርዎም ንሐዋርያት ጌታ ኢየሱስ ክርስቶስ ቃል አምላኽ 3 ዓመት ፈረቃን ምሂርዎም መጨረሻ ከይትከሎ ግን ታይልዎም ተስፋ አቦ ተጸበዩ ሓይሊ ካብ ላዕሊ كي تقبلكم كي توصوا حيلي كابلا علي كي تقبلكم كي توصوا أين أيسوغا منفس قدوس الجقر رأيوه قال لن نزح قدوس هلن زلين يبلين أم باسباتيو نقروا اسكبروها Holy Spirit I need you اسكبروها منفس قدوس دليك الله اسكبروها حج نعم رح نبلو اسك መንፈስ ቅዱስ ናዕና ብራያ ጽብቆስ ከበልዎ ናዓ ውራያ ጽብቆስ ከበልዎ ናዓ ህይወተይ አመቅሮስ ከበልዎ መንፈስ ቅዱስ መዝሙር በዘይ መንፈስ ቅዱስ ስብከት በዘይ መንፈስ ቅዱስ አገልግሎት በዘይ መንፈስ ቅዱስ it is nothing ምንም ለውጥ የብሉን ወንጮ ተገልበጥ ካይ ወንጮ ኮይኑ አጠዋት መንፈስ ቅዱስ ዘይብሉ አገልግሎት መንፈስ ቅዱስ ዘይብሉ ህብረት መንፈስ ቅዱስ ዘይብሉ ህይወት የብሉን ولا حنت يقولوا we need the Holy Spirit we want يكون كمان number 1 أمرات زي بقولوا ناي جدنا أملاخ أما حبرنا خذلينا منفس قدوس زلينا نخمسين
أبتسان سلسن إسياس رأينايو نمنفس قدس كويم إسرائيل وأنت تسأريرو ولا تعنتو زهلوق زنببنا يعرف 10 شون أو أنت الأنبياء ما خمكم نمنفس قدس كويم نا أملاخيكم تقاوم زلهم نا أرون يكونن وكأنا عيا يكونن كأيد موسى نا أملاخيكم تقاوم زلهم يلو نتمنى قراح حنصارو مستسو أبتسوسان سلسن ناي تنبيت نبي إسياس تأرينا دما إسياس حدا خبتم عبيتي ناي أملاخ سبات ويدما نبياتيو أو استزارب وزربا بقى تايلو بقى completely ساتم تخوينم أنصار منفس قدوس يوم تسيوم جن منفس قدوس زمان تخوينو أنصارهم كوين أنصارهم تسيو نمنتاين ترأيلنا ساتم زقبروز نبرة بمولو أنصار منفس أجزي أبهر سلازي قبريو right سلازي كل جزية كاب حدا ترى أمبيكم مخصاب مودة ولا حق سبعة 14 ترى أمبيكم مخصاب مودة بويهم تمنفس تاخوينو حنجيروهم كواي حقفوهم كواي ببزح نجركو بقى استاجرومي جن أتوتر 10 نقدس منفسه أبو حيوي نأملاخهم زوج هيز اللور أيوم أكل سبب سببه منفس قدس كوي رأيوه اسكهم ببقى بدعم دستبلن توصل زخونات كسري شوعات مرأي ورحن كشوعات هنم ببنا معراف سوسان سلسن إسياس تنبيت كسر شوعاته أنا كم تجزي أبهر زجبرلنا كل سنة يجبرن كم تنبيت إسرائيل زجبرلا عبي جبرن كم متن محرتون عبيت لو هاتون إن ذكركو سنة يجبر جزي أبهرن وداسون نجرال كنجريلو كسر شو منته بحقي هزبي زيت المودك يوم بلمو مدحاني يوم كونه أب كل سببه ملأخ قصود ما أدحانهم بفقرون بلوهاتون تبجوهم بزا حلف الزمانات كل جزية حنقروا من حزلوا من نساتهم قنا علو نقدس منفسو خاء أو هايو تقول لهم نمنفس قدس بتاعهم أو جيهم نمنفس قدس كتوجيه وخلهم أبون ودن أي حقوسني نيسوس كتبدل كلها منفس قدوسن أبون أي حقوسني نبو كتبدل كلها دما منفس قدوسن يسوسن أي حقوسني أب كل نجاراتكم من بقر ريوه منفس قدوس كتوجيه وقتن قول لكم كم تعتزوا لكم إفسون معرف 4:3 نقدس منفس كتوجيه يبلكان راي منفس قدوس تاخون يمسلكم يقولي هذا خبط برسنيز بالكم نسي يقولي يحزن واي تايغير يوم زياتهم يبل اوشتكم سلازل حج منفس املاح كتوغي هو يبلكم تقدس منفس املاح تاي تكبروا اي توغي هو كايلو قصر 10 تنبار تايلشو نساتهم كنا علو نقدس منفس اغو هايو سلازي صلايهم كونه بعلو تواغو بعلو دما تاي غبرو تواغو مش منفس املاح من دوك ولا قدمي منفس قدوس أملاخ منفس قدوس أكالي منفس قدوس يزارب يسمع يقوهي يحزن كل سب زخونه كم يخون بقى يزاربك تايل زاريبو نيب أولوسن نبرنباسن نتتصوع خوهم عيف لي كجلجلونو دليل له انبقار نايبيته كريستيان حلافي أب زمن زي منفس قدوس أبتم عرف كل تجبر هورات الأرينا يشعو منفس قدوس زماناتهم 127 زنبرو تجتي وريدوس كلاتهم بزتفلا لعيت قانقاتات كزارو جميرو تقولهم برغو منفس قدوس بزتفلا لعيت قانقات كم تزارب زقبر أملاخ دماي منفس قدوس كتجلجل زقبر منفس قدوس نعيو أملاخ يصوعك منفس قدوس دقافيخا حجازيخا يخون منفس قدوس أب سبب خاي صبو أب شجر كاي شجره أب ترى هذا ما يرهو منفس قدوس أنت ما رأيت لك كم أخوين إزوا سابق أملاخ كنسو نسمعين بدرز فترة خنسوسي تنعخاد سمعك قنزة تنعخاد سمعك حجوس كل يسمع يزارب سخاد ما تملسلو السخات الزارب السود ما يملسلك نا أقل قلت أملاخ أم محبر كريستوس ناي كريستوس حجي ناي سب محبر دي كونت إذا ناي كريستوس محبر من يوانا أمسيدكم منفس قدوس يوانا
أجيكم بتكريستيان مني موانا هاتا باسترات مني موانا هاتا تمشي ما قلها هاتي موانا هات ناي محبر فتصم كم زجيرة خعبيكم أيدلني أنا ناي محبر أقل قلت تكون تراهمكم بمنفس قدوس إن تمرحكم أقل قلو منفس قدوس كم رحكم زيك تخوينو قل منفس قدوس كم الرحز خلصت لي نوع مرحنا ولو إذا ما عرقنا أنا ونخمز لني كم زي لا بولدنت ما عرقنا منفس قدوس مستقبلكم مالت قويتا مستقبلكم بحقي قويتا مساخهم الله حقي أوشتهم الله منفس قدوس أوشتهم الله قويتا راي كزاربكم جميرو دو خمزاز بلنا زلو برسانينسو دزاربيو زسمعيو زمهريو إذا أوشتهم زلو منفس أملاخ إذا قويتا مستقبلكم زمسأكم قويتا أوشتهم زلوس كزاربكم جميرو دو أي جمرني أتاقود دايكم أي جمرنا اللو خزاربني تصبيت رح جوها معناته يسوس كترفن حوارات إلوهم تصبيو وا قال يوم حجوها ينزلوها يمون وا 10 عام تصبيو ولا حنتي مسأنن مو انت هتقبر ديري خما يمسأك بقى كم سبيك خوني ريكون من دخلك بزي منفس قدوس قل عيو تسلط أي تخلني تقلقل تخليها تسبغ تخليها تزمر تخليها بزح بقى عد هتغيرها زغونا تقبر تخليها منفس أملاخ انت زي ما تيجن نايفل اللي سبك تكون يتخلني بار حواريات نبقاتهم منفس قدوس مسمصه بقانقات دما خزاربو جميرهم حراي بقانقا مصلاي كيتخلكل يخم حراي بقانقا مصلاي نسب ايكلكل املاح خزاربو سلازخل اذا بلمدي غيركا تصليو اذا إلوم ملكا بقى ماتو منفس قدوس غويتا مستقبلكا اذا اتوك حراي خزاربكا يا معاشي تجمر كال لبريسو منفس لك بحق ان بمنفس غويتا مستقبلكم كن منفس زي اذا املاح زي ناباكم ياتو مالت الشيء يدقفكم شعو منفس املاح مساكم يزلو كزاربكم جميرو دو اي جمرن كن اب معلتاو ترين داهم كا تخيد بقانقوتات دما صليوم لنا ذا حجي اب معرف كلته زلا ناي قانقوتات وهبت ناي مدر قانقوا شربرا يكرت ذا معرف كلته زلا ناي قانقوا حوارات صليوا بعربيم صليوم اهيداوان كنسوم بقى غليوم بتنا ايهود قانقوا بنا ابرايست غليوم بارامايك غليوم دما بستفالي اي قانقوات ناي عالم ناي بعد ليبيا ناي بعد سوريا كالوت ناي بعد جبص اذا امثل قانقوات يم كزاربو جميرهم شربرا يكونتن باولوس زتزاربا زربا يا شربرا نيرا ማለት زيت فلت مالته ግን እሳ ጳውሎስ ዝዛረባ ዝነበረ ቋንቋ ድማ አምንጎ አምላኽን አምንጎን ጥራሕም ዝሰማምዑ ጳውሎስ ይሰማዓዩ አምላኽካ ይሰማዓዩ ጳውሎስ ይፈልጣዩ አምላኽካ ይፈልጣዩ زيت فلت ቋንቋ ይኮነት جبت ክርስቲያን በቲ ውህበት መንፈስ ቅዱስ እንደ ዓቤት ተላኺዳ ናብ ዘገርም ለውጢና እንዳተና ከይድ لذي كلتا عينت قانقوا يزلنا بيت كريستيان حدا نتي وانجيل مسباخ متان كطعمكا او عد فرنسا تلاخونكا بفرنش كتزارب تجمر مالتي اب عد انجليز تلاخونكا بانجليش كتزارب تجمر مالتي اب عد تغرينيا تخونكا بتغرينيا كتزارب زخلكا ناي املاح وهبتي قانقواتات مالتي اذا حنتو هبت كن اسخان مس املاخن طرح تهانصو لا يل رايت نمنتا انا حجي اب قانقواتات بطعمي زين خلكل املاح قانقوا سلازهب راي شرابرا تبدليهم بلوا ابس جيفا منستري بقى كمزي بقانقوا تصليو كمزي اعتبروا زبحال ነገር የለም املاح بزهابكم قانقوا تصليو ما بقانقوا مصلاي نامنينا انا بقانقوا تصلي ابز مدرخ كن حتى مع سبعهم يتفلطيو بينك تصلي خلهم قاعد يسمعني يفلطوا يا جنتاي بلا لخ تصلي زلخ قانقوا ابز مصيت تزاريبه كن انت اخبلكم نعافتكم تقبلوا يهم شعو الراي جي املاح زهابك قانقوا الله እሱ ድማ እስኻን አምላኽን ጥራሕም ትፈልጥዎ ብኡዝ ውቃዕ ይውቃዕ ብኡዝ ግረፍ ይግረፍ ብኡዝ ድሕን ይድሕን ብኡዝ ማእልያ ዘይብሉ ለውጢ ኢኻ ዝኸው ስለዚ ኣነ ብቋንቋ ጽልየ ኣብዚኣ ግን ሓንቲ ማዕሰብ ይኹን ትፈልጥኒ ስለምንታይ ብሲልኩም ንዓኹም ተዛሪበ ወይ ከዓ ኣብዚ መድረኽ ጸልየሲ እንታይ እዩ ክገብር ማቱሳ ንዓይን ኣምላኽን ጥራሕ ትምልከተና ነዚ ድማ ሃዋርያ ጳውሎስ ኣብ ማእኸል ማሕበር ሓደ ሰብ ብቋንቋ ዝዛረብ ትርኢ ኣሎ ኮይኑ ኢሉ ራይ ጸልይ بقانقوات يزارب صقم يكونن يلو زنبن تلو غنا نت بقانقوات يزارب زلو سب دوا بلو حسب صنا حماتنا تكان سمع لنا انت عرب ديو جئز ديو
تغنيا سلازين يفلطو إذا زنبذل له سبس كحسب كن سمعلكم دوابلو نوعين باولوس right سلازي التنبيت كل سب تسوي باولوس كم على زي بلو بقانقوهات مثل لايسي حمش تقالات بأمره خصلي حشد نمنتاي نتخالقوت سبات متاك تهانس تبقانقوا ناي باولوس قانقوا بسوازلو تمرتي بباولوس يا جميلها تمرتي اسا امونغوخان امونغو املاخن طرح حيلوان جي ابزي بتكريستيان اتي صنحه ማለት ابزي زخونه ግንታዩ بقانقوታት ደይት ጽል እንተ አሁን ካስ መንፈስ ቅዱስ የብልካን አምባል ስለ አትዮም ጸንሑ ንዑ ግን ክንዕርየ ኢና ናይ ግድ ጎይታ ምስተቀበልኩም بقانقوا ጸልዩ አይጸልዩ መንፈስ ቅዱስ አለኩም right شعو መንፈስ ቅዱስ አተወኩም ድማ ድሕሪኡ ናብ ምልአት ብጽሕና ክርስቶስ ክተኣቱ ምእንቲ ግን ኩሉ መዓልታ ግበሪኹም ምስልኩም ኣብ ጸሎትን ኣብ ምንባብ መጽሓፍ ቅዱስ ተውይኹም መጽሓፍ ቅዱስ ዳበብኩም ከለኹም መንፈስ ቅዱስ ይመልአኩም እንዳዘመርኩም መንፈስ ቅዱስ ይመልአኩም እናጸለኹም መንፈስ ቅዱስ ይመልአኩም ሽዑና ምንታይ ተኣቱ ታትሪፋኩም ዘላ ሽዑ ናብ ምዝራብ ምስ መንፈስ ቅዱስ ከምዛ ዝበሎም ሕጂ ወጴጥሮስ ዮሐንስ ያዕቆብ ኢልዎም አቤት ንበርናባስን ንጳውሎስን እንታይ ግብርሉ ኢኹም ሕጂ ፍሎይ ኢለይ ናበይ ዳኣ ክንሰዶም دحان نعم سوي عيوم الله خندي أبينا بيت كريستيان ده قبر لي اللهم نعم حريه يوم سلزلخو فليلي إتكمان بيركم أفانو ليزي أتوميلو كم زي منفس قدس قبر رأيو يزاربه كمنفس قدس سخات سمع السخات الزاربه السخ أي ملس زي أقل دوتنا بيت كريستيان سلزي بيت كريستيان بمنفس قدس يعتقلقل بمنفس قدس يعتمرح منفس قدس زلوهم سبات عما أكلنا مستسقو الساتهم يوم زمرحواتا محبر منفس قدوس بحلمي برائي بدمصي زاربهم اقلقلتي كما اخل محبر مستسقو الساتهم يوم تا محبر زمرحوا ايوتيو لهم حجي باولوس برناباس زبحال خلتيهم بقى تراسبات يمنيرو بقى غوتا تغليص لهم حلم زحالمو رأي زريو بقى اب تحت حوارات كف فيلم زمهارز نبريهم منفس قدوس هلوهم معناته باولوس دما منقد غوتا تغليص وئي قد ستيل لمنفس قدس تبالو بزي منفس قدس حانت قبر يكلني قلت انا عيلم لي تقليص اللي مو ها منفس قدس هاي الكامو لانه راح منفس قدس ذات تصبيو منعو اولس كو قلت هاي تقليص اللي ام من قد دماسكو تراقيبو وي نمن كنت تصبيو على 14 عامات نمنفس قدس بزي منفس قدس تاقبر خل باروس تديهوني ولا حانت تقبر كم زي كسر زفلت مو قلت تقليص اللي عندي منفس قدس تايب لك قالو تس اتو وصا كم زغبر ناب زخيت كم ديب لك الله ويس قال يز لك هذا منفس قدوس املاخ منفس قدوس اكال منفس قدوس يزارب منفس قدوس يسمع منفس قدوس يمعد منفس قدوس يقصص منفس قدوس يقتل منفس قدوس يحوي منفس قدوس يزنن منفس قدوس كله منفس قدوس كبلوه أبي وقت يتجلس بلوه يخون نج أوشتهم علىكم إذا أوشتهم قويتا مستقبلكم زاتوكم منفس تجلس اللي بلوه لهم معتي قويتا دشم يسوس تجلس اللي بلوه منفس قدوس تزهرب النجم لهم معتس كبلوه تزهرب الن منفس قدوس بلوه يخون بار منفس قدوس تهلا لنا منفس قدوس يزهربي هوارث في الليل يلومي منفس قدوس ما يمهري كمهركمي كذكركمي يدولو وانجيل يوحنا 14 مارد منفس قدوس يقوي يحزن نتي نمعلت مدحان اتحاتم كبلو قدوس منفس املاح تاي تكبروا ايتوغيو ايتحزنون منفس قدوس افسس معرف 4:3 ስለዚህ እንታይ ኢና ንብዘልና ሕጂ መንፈስ እግዚአብሔር ኣብ ማእከልና ክግለጽ ኣለዎ ራይ መንፈስ ኣምላኽ ኣብ ሓዳርና ኣብ ስራሕና ኣብ ህይወትና ኣብ ቢዝነስና ኣብ ኩሉ ትምህርትና ኣብ ኩሉ ምውፃእና መእታውና ኣብ ኣገልግሎትና መንፈስ ኣምላኽ ክግለጽ ኣለዎ ራይ መንፈስ ቅዱስ ማዕረ ኣቦ ማዕረ ኢየሱስ ክርስቶስ ኢየሱስ ክርስቶስ ማዕረ መንፈስ ቅዱስን ኣቦን أبو دما معرم منفس قدوسن يسوع كريستوس أما تيوس حقكم إلا بس ما بون ودن منفس قدوسن إلكو أقوي تعزي وازل سلازي انتهينا نبذل لنا منفس قدوس أملاخي منفس قدوس كم زخمين كما خاطكم من زسمع زارب كله بقى أملاخي حيالي كسمع زخل كرئ زخل كمزن زخل بقى نو يزبل فتاري معر أبون منفس بقى ودني خا منفس قدوس
منفس قدس نفاس يكون منفس قدس just power يكون منفس قدس جن نختجلجل حيل زهبك زمرحك أملاقي بطعمي بزعم منفس قدس الجون تزاري بايدكبني سجيفا منسري منفس قدس زي بالله بقى يترفنا انت تجلجل why are wasting your time نمتى جزي حتى طفق منفس قدس زلوا ما حبر دليو زلكم كل جبههم يعني سلكم نبزو خونس أكبر سبعة تغيدوا منفس قدس زلوا ما حبر دليو أبتا ما حبر زنبوي سبات أبتا ما حبر healing deliverance زقبرو سبات أبتا ما حبر بتخكل نأملاخ بقى زرخبو سبات انت اليوم جاين قبرو قالوا يقولوا ولا حنتي بقى أخي باي كمني عدنا أخي باي قالوا ما حبر أملاخ هيوت منفس قدس تزايب الله أتا ما حبرتي أموتي موتي أتا ما حبر سلازي منفس قدس أملاخي منفس قدس قويتاي منفس قدس معرى أبون معرى ودني منفس قدس ززارب زحزن زقوهي زمهر زحقوس مسخا زخون كله بقى زبخركا زمعدكا بقى أملاخي يسوس قرمكم بز منفس أملاخ زي زحقوس نير كل معنات يسوس كريستوس قويتانا بمنفس قدس تعمي زحقوس حجي خسب انتاي قبر على رأيوه بقى نمنفس قدس قد يفوي سب نمنفس قدس قد يفوي بقى بوقع كراسي وقعوا كر أجيرهم منفس قدس كسا عيد ليناني بقى أنا عاي منفس قدس عيد لينني ما تو قال لني مسح قدس هذا الزبل بتعمي خزوجيه خامرات تقولي منفس أملاك كسا كندزي كابيت كشان كم زند أبلو أقل قلت كخانو بقعات أكون أنا نقرأكم الله كم دقيقة كم حواتي كم قلا قلتي بحق زمعدكم منفس قدس زي بالله محبر أي تغيدوا أبتا محبر تنبيت أبتا محبر منفس أملاخ زلو أقل قلتنا هيوت أبتا محبر دايما أقول لكم كله هباتات منفس قدس زلو أنت الأخوينا يس هيوتكم دا عبيد كخيدة دا تلوتك خيدة كل معالتي كم تيدك إسرائيل سنبت نمسحاف قدس نحق مشي زنببوز نورو راح انت الأخوينا محبر قن حدا مين أكال قدي لوالو اتقدم مخا كخون زقبقو قطر حدك سرع زقبقو طفئ والو تا محبر عنقي محبر زغونه منفس قدس زبحال تاخوني لبسي لكم طفئ ومالو إذا منفس أملاخ زيك ساعة زي مسأدمة تا محبرتي محبر كتبها تخلني بناي سبكم اكتبها تخليها راي قال قنا يكون قبرها زي لوقاس وانجيل معرف عسرته قطري 21 ترارينا يا دحن كاب 10 شوعته اتم سبعه لأخوات كا غويتاي أغانت دما بسمكا يغزؤنا لو እናበሉ በሐጎስ ተመልሱ በሎም ሰይጣን ከመብረቅ ካብ ሰማይ ከወድቕ ከሎሪ እኽዎ እነሆ ተመንን ዕንቅርቢትን ኩሉ ሓይሊ ጸላኣን ክትረግጹ ስልጣን ሂበኩም ኣለኹ ዝጎድኣኩም ካየልቦን ግናኸ ስምኩም ኣብ ሰማይ ስለ ተጻሕፈ ደኣ ኣዝይኹም ተሓጎሱ እምበር መናፍስቲ ስለ እተመልክልኩም በዚ ኣይትተሓጎሱ ቁጥር 11 በታ ጊዜ እቲኣ ኢየሱስ ብመንፈስ ቅዱስ ተሓጎሰ በለውን ኣቦይ ጎይታ ሰማይን ምድርን ነዚ ካብ በልህታትን ካብ ልባማተን ስለ ዝሓባእካዮ ንህፃናት ከዓ ስለ ዝገለጽካዮ እወ ኣቦይ ስምረትካ ኣብ ቅድሜኻ ከምዚ ስለ ዝኾነ እመስግነካ ኣለኹ ኢየሱስ ብመን ተሓጒሱ ብመንፈስ ቅዱስ ኢየሱስ ዝኣክል ፍጹም ኣምላኽን ፍጹም ሰብን ብመንፈስ ቅዱስ ተደኣ ከምዚ ገይሩ ዝሕጎስ ኮይኑ ኣገልገልት ናይ ዘመን ተኾይኖም ንመንፈስ ቅዱስ ንዕቆም ንምንታይ እዮም ኣገልገልት ናይ ዘመን ዝወካ ማሕበር ናይ ዘመን እዚ ንመንፈስ ቅዱስ ሸለል ኢላቶ ዘላ ቃል በቃ መጽሐፍ ቅዱስ ጥቕሲ ጥራሕ ተደርዲሩ ሲ እንታይ ለውጥ ከምጻልካ መንፈስ ቅዱስ ዘይብሉ ተደኣ ኮይኑ ትቃል መንፈስ ቅዱስ ዘይብሉ ተደኣ ኮይኑ ትስብከት መንፈስ ቅዱስ ዘይብላ ተደኣ ኮይኑ ማሕበር እንታይ ክጠቕመካ ትሪእለኹም ብሩኻት መንፈስ ኣምላኽ ዘይብላ ማሕበር ኣይተዋጻእኩም እያ መንፈስ ኣምላኽ ዘይብላ ማሕበር ክደኹም ኢኹም ግብርታት ኣምላኽ እንዳረኣኻ ሓይልታት ናይ እግዚኣብሔር እንዳረኣኻ ናይ እግዚኣብሔር ህልውና እንዳስተማቐርካ ነዊሕ ዓመት ክትጓዓዝ ትኽእል ኢኻ
منفس قدوس زي يقول أقلقلوت أيكونا تقول لهم بروحات أقلقلوت أيكونا منفس قدوس قصر حدي الرأي منفس قدوس قصر حدي ترى منفس قدوس بيت الكريستيان انتاي ها تاي ترى منفس قدوس تاي لكم الله عيو أقلقلوت زهبك نسي أفتي كتقلقلسي انتاي هبكا وهبتات زهبك نسي تقول لهم بروحات عجينا بيت الكريستيان شقرك فلطوا يا أخو انت أخو انت ما حبرسي لك استعقد يلوا كم زي ماكينة قال تم تبريخ مارو ناخذ كلا انت قع تبزي حماكينة قال شقرك يا الله انا قدري ها جراج اسكي كذا لك نام منفس او جراج كتملس زيك الى بيت الكريستيان بقى خمسة زلت قال تم نار تحت قايد ورا حجون بحق لكم زلخو بطعمي سلاس جيفان يا خمان ز حجي بيت الكريستيان بطعمي حبيره زلما معنا قاوم خبلو حبيره مالو وتشيز نأملاخ أزينا كبر نهب سليئون هذي كوينو قد كل قلت أمتي مريوه تخيت فح إذا ما حبر تخيت فح بقى تخيت بتنتن انت أخوينا أنت رأيكم منفس قدوس أبت ما حبر سلا زي اللي ولا حنت خلايكم ناي منفس قدوس أقل قلوت رايويخ قدامي ملأختي باولوس نفسه قرنطس معرف 10 تخلته باخنو ديناسك لازم منفس قدوس تايلنا لنا املاخي منفس قدوس كنتاي بقى بيرسوني دسمع زرئي بقى سيو ترى منفس قدوس بيت الكريستيان بقى ذا حجي لكم زي الاخر ايوه ترى بيت الكريستيان ترى منفس قدوس بيت الكريستيان تريوه اسكي انببوا قدامي قرنطس قدامي قرنطس معرف 10 تخلته كم حدا كسب 4 خنم بباينا أحواتي يلو بزعبات منفسها وهبت قنا بزي فلطات كتكونوا أي فتوني بس بله أرماويان مالت 5 حجين حنزار وقنقا علماويان مالت زي أمن تخلنا مالتي أرماويان كلكم نابتم عباسات طاقوتات إناتم راحكم كم تسحبكم فلطيهم سلازي حارقوا بمنفس أملاخ ززارب يسوس رقم إيو كم زي يبل بمنفس قدوس تماريحون تزي كوينو خاء يسوس قويتا إيو كبل نحادقوا كم زي كونلو أفلتكم اللهو وصل 4 شو عنتايلو انباركو هبت ببينيو منفس قنا حدا نسيو يقول لهم وهبت ببينيو إذن كل عين وهبت هبكا منفس أملاح قد منفس قدوس حدا بأنقو أنا يمثل الله وهبت هبكا نا هيلين ديليفرانس هبكا نا فوسن من نقافن مالتي نا تنبيت منفسي هبكا ناي ممهر صقاي هبك ناي ممعد صقاي هبك انت يبغوا لكم اتوهبت كم منفس قدوس انت خوينا ام باربته كريستيان اب عروت زلا ويكا تدريتا زلا ويدما بناي سب تالنت تمرح زلا انت رايلنا منفس قدوس لزغو زلا تعنقري خمر حجي عنقي زخونه ناي محبر املاح منفس قدوس زي بالله محبر بلكم الله بقى خمسنا يتقبل ناي عدنا خميا ولا حنتي بالله فل انت تقبر كله نعا بقى بحرساب حوي نعا يماني نعا بقى استير نعي بقى يوهانا نعي تبهلكا استخات قبرو مخري اخات تسرح عطا محبر استخات فلطو اخات تقبر املاخ زفلطو يكونن املاخ زمرحو يكونن انتاي نقبر يلك اخات تقبر كمان فسك اسم رح نبلو برخا اذا املاخ زي انا كل معاتي ازنافقه تزاري بالنزيت أقب دم أهجرمكم ولا حنت نجري لكم زلوا ولا قصرة حالين بحرك خيسي مسكوستة تقاتل الله خس خيدة إذنه نحكي نركم زلوا نو أنت رأيلنا كستحوي بقى إلى أترف يزبراتنا بزغنا مخني نمتى سيدكم ما أبتي قصرة هيك كده منفس زي كبرت الأخوين نمتى خيد منفس أملاخي خبر بهوتنا منفس قدوس تري ولهم انبارك وهبت ببينيو منفس قنا حدا نسيو قبر حيلي ببينيو سوري أقلقوت ببينيو قويتا قنا حدا نسيو قبر حيلي ببينيو اتي اب كلاتهم كل زقبر أملاخ قنا حدا نسيو قناخه نفس وكف مقلاص منفس نتغمي وهابي نحدث قال طبب بمنفس يوهابو نتحدث قال فلطت بتحد منفس
نحدا جنا امنت بتحد منفس نحدا دما بتحد منفس ناي مفواس وهبتي وهابو نحدا خا جبر حيلي نمجبار نحدا تنبيت نحدا مللاي منافستي نحدا بب عينتو زلو قنقوتات نتحدا خا مترጓም قنقوتات يوهابو اذا كله خا نسو اتحدا منفس كم زدليو غيرو نفس وكف ججديو انا مقلايو زغبرو كتنبه كتفوس كتغلغل زغلو حجي ابز غبر زلو يمانه زغبر زلو زمسلسو بزح الله I am not but the Holy Spirit بيمانه غير يتقمالو املاح رايو نيمانه يتقمالو يزلو እዚ ሁሉ ጸርፍኸ እዚ ሁሉ ንመንፈስ ቅዱስ የምጸርፈው ዘለው ንየማን ይኮር የማን አቤሎም የማን ምስ መንፈስ ቅዱስ ተጻሪፎም ተዋጾም ተኾና አኽሪ አይና ስለለኹ አነ ኢንስትሩመንት ናይ መንፈስ ቅዱስ ኢንስትሩመንት ናይ አቦ ኢንስትሩመንት ናይ ኢየሱስ በሳርሒ ከምዝ ማርቲሎ ቢትካ ተሕዞ ኮሚ ሕጂ ሰብ ደገ የዒንቱ ስለ ዘይተኸፍተን የማን ይዝርኢ የዒንቱ ዝተኸፍተ ሰብ ተዝርኢ ግን የማን መን ይኹኹም ዝገብር ዘሎ መፈለጠ تقولهم تبلالو منفس قدوس زتفلل عيد وهبت يذهبنا امبار ترى منفس قدوس ابيت كريستيان ترى لنا قصر حدا مراحي شيء يمان يكون حجاب سجفان مراحي the Holy Spirit قصر حدا مراحي نانسي ابيت كريستيان محبر بمنات مراح بمنفس اغزيابيرات مراح እቶም አገልገልታው ዘለው ሐዋርያት ነቢያት ወይ ድማ ገለ ዝበሃሉ ኮን ታወትዮም ተልና ድማ እሳቶም መሳርሕተ አምላኽ ኢንስትሩመንት እዮም እሳቶም ከምዚልካ ተነበይ ይባሃሉ ይነበዩ ሐሳዊ ዩዚ ጠንቋሉ ዩዚ ደላክም በሉ ዝልእኸና አካል ብድሕሪ ያለው ካለ አውሽጠ ያለው ብቅድመ ያለው ብጎነ ያለው ብላዓለ ብታሕት ያለው ሓደ አምላኽ ሰማይ ምድር ዝፈጠረ صلاح بالكاشع يمانه كم ذيك مهار يمهرها هو يسوع كريستوس كوميلو كابو زي كره زبله ناباي ايمصن نمنتاي نفس جيفان نعنا بانا نعم سنه حبيبكم اغلغلو زين بلابس جيفان منفس قدوس زي لا اخوسب متان كيمصنا نابزي منفس قدوس لا اخو طرح حلم زحلمو راي زريو بقى تنبيت بقى بحق دمص سمعوا نمصحف قدوسهم بتخكل زفلطو صمات املاح زلوم ناملاح كغلغلو دريه زلوم بمنفس قدوس كمرحو زري سبب بعلم قويتا خمسهم يريو مزيهم كاللهم ريو أفكار تتكون كوب بقى نعم سنة تغلغليها كم زي أفزق هنا بكائنا كم يكون زبها أفكار بيت كريستيان أبسي جيفانكم يلا بمنفس قدوس استتصوع سباتكم وصنعهم قرمكم استاتهم كأ بجنزبهم بقلبتهم بجزيهم بصلات بكل مواجهة زخوفله قرمكم كانت حياتهم كأ قرمكم سئلهم بصرف بقول الجاجو يكونوا نمن تبي لكم أملاخ إلنا أيو إلى بهم زمسو أملاخ كي بلوم زمسو كقلقلو أيكونوا كوجو عزو مس منفس قدوس أيكونوا ما هاتو نايم منفس قدوس عزو قليل أيكون تريول لهم بارتهلنا لنا منفس قدوس أملاخ مع أبون مع رجوة يسوع كريستوس منفس قدوس انت إلنا لنا بيرسوني أكاليو ززارب زسمع زغوهي زحزن زحغوس زحق ابريشيت كا زغبركان تصبو غيركا حماق غيركا دما انصاركا زخون املاخ يلنا لنا ترى منفس قدوس بيت كريستيان قصر خنديو قصر حاده without the Holy Spirit we are nothing بزي منفس قدوس بيت كريستيان كونتيا بزي منفس قدوس محبر يكونتن ندا صبلياتكم بقى ندا توبلو منفس قدوس زي بلو حنت محبر عبيت زبهلاو يلن بقى زز مص تاكيبو فح يبل شيء يخيت منفس قدوس ابيت كريستيان قصر حدي منفس قدوس ابيت كريستيان قصري حدي بار ابيت كريستيان غديلو وازلن محبر تريوا لكم الحجي انتاي منفس እግዚአብሔር ንምንታይ وهبتات زمزم بكلكم بملو وهبتات من يذهبك منفس قدوس يذهبك دقي من سنكم ببالكم يريون راي
ቁጥር 7 ግናኸን ነፍስ ወከፍ ምግላጽ መንፈስ ንጥቕሚ ይወሃበ ነታ ማሕበር መታን ጥቕሚ እንታይ ይወሃቦ ምግላጽ መንፈስ ኣብዚ ቦታ እዚ ከምዚ ክፍጸም እዩ ኣብ ከምዚ ቦታ ከምዚ ክኸውን እዩ ከምዚ ይመጽእ ኣሎ ከምዚ ክፍጠር እዩ ዝብል revelation ይወሃበካ ብመን ይወሃበካ ንሱ ብመንፈስ ቅዱስ ነታ ሓደ ንጥቕሚ እታ ማሕበር እንታይ ይወሃበ ብለኩም ኣሎ ምግላጽ revelation ከምዚ ይርኢ ኣለኹ ሕጂ ላይ ኣብ ቤተክርስትያን ከምኡ በሊኢኹም ኣብ ስጀፋን ከምኡ ኢና ንፈቅድ በቃ ሕልሚ ዝሓለሙ ራእይ ዝረአዩ ድምፂ ዝሰምዑ ማእልያ ዘይብሎም each and every ዝረኽቦም ኣነ ምክንያቱ they are my gifts ውህበታተይ እዮም ንሳቶም ረእይዎ መንፈስ ቅዱስ ይዛረቦም በቃ ንጽልየሉ ከዓ ሕማቕ እንተኾይኑ ንጽልየሉ በቃ ጽቡቕ እንተኾይኑ ነመስግነሉ ሕማቕ እንተኾይኑ ከዓ ንጥንቀቐሉ መንፈስ ቅዱስ እንታይ ይገብር ብለና ኣሎ ንጥቕሚ እታ ማሕበር revelation ይህብ ብለኩም ኣሎ ምግላጽ ይህብ ብለኩም ኣሎ ሕጂ ኣብ ዝኾነ ማሕበር ከይዱ ሃሌሉያ እግዚአብሔር ከም ዝብል ኣሎ ሎምሌት ሓሊመ እንተኢሉ ተስቕነ በለ ቃል ኣምላኽ አንብቢ እዮም ዝብልዋ ትሪኡ ኣለኹ ኪድ መጽሓፍ ቅዱስ ክንብቢ እንታይ ሰማዕ ኣለኹ ሓሊመ ኣለኹ ሓልም ኣለኹ እዮም ዞም ሓሰት ነቢያት ገለ ዘምፅእዎ በቃ ሕዋተይ ካብ መጽሓፍ ቅዱስ ወፃኢ ካልእ የለን ንብለካ ሽዑ እንታይ ይብላ ኣሎ ግን ትሪእዎ ኣለኹም ኣብዚ ምግላጽ ንጥቕሚ እታ ማሕበር ዝህብ መን እዩ መንፈስ ቅዱስ እዩ ዳስዋይ ብዙሓት ቤተክርስትያናት ንመንፈስ ቅዱስ ውፃልና ኢሎነ እየ ኣይተድልየናን ኢኻ ብኣፎም ድዮም ከምኡ ኢሎም ኣይኮነን ብተግባራቶም ብኸመይ ሕልሚ ንዝሓለሙ ራእይ ንዝረኣዩ ትንቢት ንዝንበዩ እንታይ ገይሮም እዮም ካብቲ ማሕበር ሰጊጎሞም እዮም እታ ማሕበር ግብ ዓይኒ ብላ ገለ ብላ በቃ ጠንበርበርበርበር ናበይ ከም ትኸይድ ትፈጥና ሽዑ በቃ ብኣኼባ ጥራሕ ትፈታሕ ኩላ ነገር ከምዚ ጋጢመና ኣለሞ እንታይ ክንገብር ሽዑ ኣብ ክንዲ መንፈስ ቅዱስ እንታይ ኢና ክንገብር ዝብል በቃ ክስታሓወይ ስከሪኡ ትሃበና ክስታሓብተይ ስከሪኡ ትሃብና ወኣነ እኳ ከምዚ ሓሳበይ ከምዚኣ ምስለኒ ከምዚኣ ንግበር ዶ ከምዚኣ ንግበር በቃ በቃ መኸላስ እስከ ከምዚኣ ልኩም ትሰምዑ ክንደ ኢኹም ሓፋብል ኢትኩም ኣይ ቤተክርስትያን ብክስም ትመርሕ ካምፓኒ እኳ ደኣ ከምዚ ኣይትመርሕን ኢኻ ክገርመኩም እታ ኣብ ሓድሽ ክዳን ዝነበረት ማሕበር ክርስቶስ ሽግር ኣጋጢምዋ ሓደ መዓልቲ እንታይ ዓይነት ሽግር ይጋጢምዋ እቶም ጎይታ ዝተቐበሉ እዚ ይከንሸቡ ዶ ኣይንከንሸቡ ኢሎም ገሊኦም እቶም ኣመንቲ እንታይ ኢሎም ኣመንቲ ዝነበሩ ኣይሁዳውያን ኣሕዋተይ እዚ ግዝረት ስርዓት ኣምላኽ ስለ ዝኾነ ወላ ጎይታ ይቀበሉ ይከንሸቡ ኢሎም ኣወዳቶም ዘበሉ ኩሎም ይከንሸቡ እቶም ክቕንዝቦም እንድዩ በቃ ኣማራፂ የለን ማቱ ጎይታ ነብርሃም ዝሃቦ ትእዛዝ ከምኡ ይገበር ገሊኦም ከ ኣቶም ሰባት ብጎይታ እንታይ ተቐቢልካ ምክንሻብ የድልየካኒ ታኹም ትርኢና ዘለኹም ካ ኢሎምቶም ገሊኦም ኣመንቲ እታ ማሕበር ኣብ ክልተ መቐል እዚ ነገር እዚ ክትዕ ምስ ኮነ ናብ ሃዋርያት ናብ ዮሃንስ ናብ ጴጥሮስ ናብ ያዕቆብ እዮም መፅኦም ናብ ኢየሩሳሌም እንታይ ኮንኩም ደኣ በቃ ቸርች ግምዕምዕ ኢላ እንታይ ኮይና በቃ ይከንሸቡ ኣይከንሸቡ መን ክኽንሸብ ደኣ ከምዚ እቶም ሃዋርያት ኮፍ ኢሎም መርሚሮም ማሲ we don't know about this እዚኣ ክንፈልጣ ኣይንኽእልን ኢና ኢሎም ክገርመኩም እንታይ ገይሮም እስከ ናብ መንፈስ ቅዱስ ጸለዩ ይብለና እስከ ንኣምላኽ ክብሪ ሃቦ ብእውነት ናበይ ከይዶም ናብ ሃዋርያት ኣይኮኑን ናብ መንፈስ ቅዱስ ምክንያቱ ብድምፂ ብልጫ ኣይኮኑ ኢሎም በቃ ክስቶ እንታይ ኢልካ ክስቶ ኸ ብድምፂ ብልጫ ሓፍ ኦኬ 1 2 3 4 5 ሕራይ ይከንሸቡ ትብሉ ኸ 1 2 3 4 5 6 በቃ ይከንሸቡ ብድምፂ ብልጫ ትኾን ነይራ እዛ ኩላ ሰብ ሰፍለል ክትብል ቀነይት ከም ዳል ትግርመኩም ተኸንሺባ እንደ ዘይግብኦም ከሎ ዘይምልከቶም እኳ ይግርመኩም ዘይምልከቶም ቆሪፆም ንኩሎም ጎይታ ዝተቐበሉ ብዙሓት ሰባት ድማ ንኸይቁረፁ ክብሉ ጎይታ ይተቐበሉ ክገርመኩም ተሳኺተ ኣምላኽ ዝገበረ ግበር ኣነ ጎይታ ይቅበልና ተሳኺተ ኢሉ ሰብ ምክንያቱ ምስ ዓበኻ ክትክንሸብ ማለት ቀሊል ቃንዛ ከይመስለኩም ኣይ ጀንትል ዝኾነ መንፈስ ቅዱስ ሆሊ ስፒሪት ኢዝ ቨሪ ጀንትል ክብፅሓፉ ለይበጃኻትኩም መንፈስ ቅዱስ ግን ከመይ ጥበበኛ መሲልኩም ከመይ ለዋህ መሲልኩም ከመይ ብሩኽ መሲልኩም መንፈስ ቅዱስ ሃዋርያት እንታይ ኢሎም I love them so much መንፈስ ቅዱስ ብጣዕሚ እየ ዝፈትዎ ኣነ I love him so much መንፈስ ቅዱስ እንታይ ኢሉ መሲልኩም ብጣዕሚ ዘገርም ነገር ሃዋርያት ጾሙን ጸለዩ ናመን ናብ መንፈስ ቅዱስ ሎም ዘላ ማሕበር ከናበያ እንታይ ትገብር ናብ ድምፂ ብልጫ ማቱ መንፈስ ቅዱስ የለን ያ أبي بندامن عيني غير كهاتري إنه منفس قدوس بندامن هيوت غير كهاتري أمه لذي أتم هاورات كنت هجبروا لنا صلى
راي انتهى لهم قصر عسران شمنتن أبت جبر حوالات معرف عسرت حمشته قصر عسران شمنتن عسران شاعة انتهى له بزي تجب مالت نتاوتات كاب تسوون دمن كاب حنقون زموتن داخل كولمبر قال حلفات أروكا كي نسعنكم نمنفس قدسن نعنان ترأينا إيمو رأسخاتكم كابزن تحلهم صبق ترخبيكم دحان كنو أمين دحان كنو تقول لهم نمنفس قدسن نعنا ترأينا نعنا نمنفس قدسن ترأينا انت جبل نو كابزن 4 طرح حلو كيتبلعوا ما يشزو حاضر انساء يتبلعوا الراي ابصراوت كلنا كوبلي عمنا ام تنسحنا اينا شو عمبري ما يتخم ذا حاضر بقى ابصراوت كله سلا تبلع ما يشزو حاضر انساء بلي عمنا كم زو عدنا خاز قبر نبره يا مستحارده وي كبت مستحارده نتدم يعقيركا يبلع ده كم تذكر ديهم ايه انا بلعني تنسيحي بلكم زلهم حمد صعدا قيح شكرت غيركا صعدا شكرتي انت قربكم كو يطعمك انبري سفهم نتدمسي بقى يعقير ناس ابسيل ناس نبلع زي تنسحهم اللي هم معت قويتها محرت قبل اللي بليهم انا تنسيحي حلفه غزي راي بلعنا تدم قرمكم زموت انسساء ايتبلعوا يلو ويحلق يلو دم كاخوم ايتبلعوا نسدمنا انسساسي بقى خمسنا وعدنا نغبر نبرنا يعقيركم بقى ابسيلكم ايتبلعوا دم يبلعن እንደገና አይትዘሙ ኻይሉ راي ስለዚህ ነዚ ነገር እዚ ደአ ንኸይገብርዎ ይከልከል እምበር ብዛዕባቲ ምኽንሻምን ዘይ ምኽንሻምን ኮምፕሊትሊ ይትረፍ ጾራይ ተጽህርዎ ኢኹም ንሰብ ኢሉ መንፈስ ቅዱስ ነቶም ሰለስተ ሐዋርያት አንድ ተማሕበር ነጊርዎም እሳቶም ከዓ መንፈስ ቅዱስ ከምዚ አይብላሉ ሕዋተይ ትገርመኩም ክኽንሸቡ ኣለዎም ኢሎም ዘዕገርገሩ ካብቲ ማሕበር ገዲፎሞም ከይዶም እዮም ይኺዱ بقى منفس قدس زبالو يكون زلو بقى امرات يلا منفس قدس زبالو دي سمع سب خير لهم برتا قبر الكرامز انصار منفس قدس اتخسرح كريو لهم بروخات نعنان نمنفس قدسن ترايونا ايو دحانكم بقى انت اوتات كاب تسوء مغبي مبلع كحلو نغروم يخو بسم كستو بسم ابو نخستو كستو تبعي زبلع بقى ليو نسو يلوم كابز موت عليه لو مالو دما يتبلعو انت نغبرون نبرنا مالتي ايتزمو دما ابز موت ايتو يلو كابزين 4 داي تحلو امنتن بري اتخالق كله يمخشاب زي مخشاب قدفو يلو من يخم زبزل زي بدمص بلጫ ديهم يلوم ወይ ኢሎም አውጽም ደምቶም ዓበይቲ ሽማግሌታት መሪጾምኩም ኢሎም ኖ መንፈስ ቅዱስ እምበአር ተራ መንፈስ ቅዱስ ኣብ ቤተ ክርስቲያን ቁጽር 1 መንፈስ ቅዱስ እንተ ዘየለ ኩሉ የለ በቋንቋታት ጸልዩ ራይ አምላክ ተይብኩም ጸልዩ ቋንቋት ክጽልዩ ከለኹም ግን መንፈስ ቅዱስ የብልኩምን መታን ከይትበሃሉ ከይትጽልዩ ወይኹ ርእስኹም ክትሃንጹ ጸልዩ ራይ መንፈስ ቅዱስ ጎይታ መስተቀበልኩም አውሽጥኹም አለ መንፈስ ቅዱስ ጎይታ መስተቀበልኩም አባኹም ኦሬዲ አቲ ዳኹም ክጽልዩ ዘለኩም እታ አውሽጥኹም ዘሎ መንፈስ ቅዱስ ግን ክግለጸልኩም ከምዛ ሕጅና ሐዋርያት ዝበሎም ንጳውሎስን ንበርናባስን ንዕዮይ ፍለዩለይ ዝበሎም ከምኡ ገይሩ ክፈልየኩም ማለት መታ መንፈስ ቅዱስ አምላኽ እስካንጽልይ ጎይታ ረድአና እስክብልዎ ብሽም ኢየሱስ ክርስቶስ መንፈስ ቅዱስ ረድአና እስክብልዎ በቃ ካብሎም መዓልቲ ቁጽር 1 ህይወተይ ንስኻ ኢኻ እስክብልዎ መንፈስ ቅዱስ ኣብ ህይወተይ ቁጽር 1 ንስኻ ኢኻ ኣብ ናብራይ ቁጽር 1 ንስኻ ኢኻ ኣብ ኩሉ ዝገብሮ ዘበለ ኣገልግሎተይ ንስኻ ቁጽር 1 ኢኻ መንፈስ ቅዱስ ኣብ ስራሕይ ቁጽር 1 ኢኻ ኩሉ ዝመክር ይኽገርመኩም ኩሉ ዝዛረብ መንፈስ እግዚአብሔር እንታይ ከደ ይዛረብ መንፈስ አምላኽ ዘይብላ እንተ ደኣ ኾነ ማሕበር ናይ ለውጥ ማሕበር ኣይኮነት መንፈስ ቅዱስ ዘይብሉ እንተ ደኣ ኮይኑ ኣገልጋሊ ለውጥ ከምፃ ኣይከእልኒ ውህበት የብሉን ከናግፍ ዝኽእለሉ ውህበት ክፍውስ ዝኽእለሉ ውህበት በቃ ብዙሕ ነገር ከም ዘንበብናይ ዓንቲ ወይ ምግላጽ በታ ሓደ መንፈስ ይወሃቦ ኢሉ ጎይታ ምግላጽ ሃበኒ ዝከበሉ ነገር ወስከን ጎይታ ለማዓልቲ ብጎይታ ብሽም ኢየሱስ ክርስቶስ መንፈስ ምግላጽ ሃበኒ ዝከበሉ መንፈስ ምግላጽ ሃበኒ ወግዚአብሔር እንታይ ኢሉ እምበኣር
بتحد منفس مجلاس يوهابو إيدو يوهابو بقى منفس مجلاس يوهابو وأملاخ منفس مجلاس هبن نسكبلو منفس مجلاس هبن وجزي أبهر بالوسك نتقمي بزحات تقول لهم حجي تجي أبهرنا عايز هبننا healing نا deliverance بقى ناي prophecy أقلقلوت هبن نسرعو نخندي سبات تقيم الله رأيو نمهناز بزحات كني سبات هانيسكم اللهم بزي منستر رأيو منفس قدوس ناي فوسي ناي من نقاف منفس قدوس ناي تمهرتي منفس قدوس ناي ممرح منفس قدوس ناي كل وهباتاتو مسحاب الناسي كما يتقيمنا للناس جيفان رأيو كني سبات تقيم الله every Saturday testimony انتايب لنا ذلهم بقى منفس قدوس نتقمي إزوهابكم رأيهم كني سبات تقيمكم اللهم بتنا عايز هابني وهبات منفس قدوس دي كني تقيمكم رأيو انتاي لهم بقى نتحدى انتاي وهابيلو نتقمي يوهابو انتاي مجلاس revelation يوهابو right بقى مجلاس يوهابو إلو نتحدى قال طببني خا يخو نتحدى نقال بقى نحدث قال طبب بمنفس كا يوهابو نتحدى قال فلطت قال أملاخ يوهابك تقول لهم صليوا بروخان دا صلهم كلهم سمعني اخو دا صلهم بقى غويتا ازو هبታት زهابن بلوي منفس قدوس انتاي لك مهركم زغبان مسحابني وججج كلام درس باي رايو بقى نبزو حسب دمان من نغاف كوين رايو نمغلاص هابن اسكبلو نتقم بزحات قال هابن غويتا بلو نبزحات تقم خونسي ناي هيلينج حيل هابني ناي فوسي بقى حيلي ناي من نقاف حيلي ناي تنبيت كنبدل يلغو بلوئهم بزح قدس كم إلنا له كتنبايو قنا هرر بلو هرر لو مدمار ايوه ذاتا تنبيت نيبلو يبزوهم زلو رأيوه كتنبايو هرر بلو كنبدل يلغو سكبلو قال على خمسة لاتا أبو بشيم يسوس أنا منفسك هابن حجي لي لمن اللغو كنبدل يلغو بلو كنبدل يلغو بقى تنبيت دل يلغو بلوئهم منفس قدوس زطفاء محبر تريوا لهم اتعنقو سلا زطفاء تنبيت يلن فوس يلن منغاف يلن قنع تمرت يلن صوري تمرت يلن طبب يلن بقى تايلنكم تزاروا ايفلطون بقى كلهم عصلي بروخات بشم يسوس منفس كهبن بلو منفس كهبن እግዚአብሔር ታይብላሉም በአራብዚ መንፈስ ጥበብ ድማ ይወሃቦ በተሐደ ቃል ፍልጠት በተሐደ ጥበብ ይሉ ነሐደ እምነት ይወሃቦ መንፈስ እምነት ካይ ይወሃቦ እጂ ካብ እምነት ዝወጻኹም ሰባት መንፈስ ቅዱስ በጃኻ መንፈስ እምነት ሃበኒ በሉ መንፈስ ቅዱስ ሃበኒ እዚ ውህበት ዝበቃ እዚ ውህበት ናይ እምነት መንፈስ ሃበኒ በሉ ንሓደ ድማ በተሓደ መንፈስ ናይ ምፍዋስ ውህበት ይወሃቦ ንሓደ ከዓ ግብረ ሓይሊ ንምግባር በተሓደ ይወሃቦ ንሓደ ድማ ትንቢት ንሓደ ድማ ምልላይ መናፈስቲ ራይ ንሓደ ድማ በብ ዓይነት ቋንቋታት بقانق خصلي እግዚአብሔር መንፈስ ቅዱስ ሃበንስ ከበልዎ በቋንቋ ሐቀኛ ቋንቋ خصلي በልዎ ወይ በምድራው ቋንቋ ወይ ድማ በትናይ ጳውሎስ ቋንቋ ዝበቃ ዘምጾት ርእስኻ ዝሃንጽ ዝበሎ በቃ በሽም ኢየሱስ ክርስቶስ ቋንቋ خصلي ርድአን በልዎ በቋንቋ خصلي በቃ በቋንቋታት خصلي እግዚአብሔር አምላኽ በምድራው ቋንቋ ከምትናይ ሐዋርያት በሰማያዊ ቋንቋ ድማ ከምትናይ ጳውሎስ መንፈስ ቅዱስ እዚ ውህበት ድማ ሃበን በልዎስከ بشم يسوس نصلنا لهم معات እግዚአብሔር نتحدد ما مترجم ቋንቋት ይወሃበሉ እዚ ሁሉ ከዓ ንሱ እቲ ሓደ መንፈስ አምላኽ እንታይ ዝገብር ዝህቦ ዝዕድሎ ኢልሎ in the name of Jesus Christ of Nazareth አርዑዝ ዘበለሎ معات ድማ ይሰበር መርገም ዘበለ ሁሉ ይሰበር ካብዛ معات እዚ እግዚአብሔር በኃይል ክትሱ መንፈስካ እግዚአብሔር ነቶም ጸምኡኻ ጽምኡን መንፈስ ቅዱስ ሁሉ معالتي አቤል ለኻ በልዎ ይኹ أبي الله منفس قدوس رد أنب دقف النبابلو منفس قدوس أبي رد أنبلو إخو حجز أن منفس قدوس رد أن منفس قدوس دقف أن منفس قدوس بدوسك I need you بلو Holy Spirit فوس أن منفس قدوس بس حن منفس قدوس السخا بك أملاخي خابلو السخا دحر حجي أبي هوتي أطرح حاري خابلو نسخا نزل ألم من السخا أبي هوتي بلوسك منفس قدوس منفس قدوس منفس قدوس منفس قدوس منفس قدوس رد أن بلوه منفس قدوس رد أني
منفس قدوس دقفن بلو حج منفس قدوس دقفن بلو in the name of Jesus هلونا هاي جلس أو هو تيبلو حيل هاي جلس أو هو تيبلو منفس قدوس ردأني وهبتات هبن بلو ناي تنبيت وهبت هبن بلو بقى يعني أنت كفت اللي بلو بقى ناي revelation ناي مقلات منافس ناي مللا يلولو طباب يلولو فلتات يلولو ندغنا بيوم زيهم كل وهبتات زياتهم ስለምን ታይማ ቤተክርስቲያን ዘየለው መንፈስ ቅዱስ ስለዘየለ በቃ ገሪፎም ነው መንፈስ ቅዱስ እሱ ገሪፎም እዘም ወህበታት እዚአን በዘይ መንፈስ ቅዱስ አይተረከበኒህ I need you Holy Spirit በሉ I need you Holy Spirit ጥበብ ሀበን በሉ ኃይሊ ሀበን በሉ ናይ ፈውሲ ሀበን በሉ መናፍስት ናይ ምልላይ ሀበን በሉ ናይ ምግላጽ ሀበን በሉ በስተፋለ አይት ቋንቋታት ናይ መጸላይ ኃይሊ ሀበን በሉ መንፈስ ቅዱስ ردأن بلو حج حيلخا ملأن بلو بك طعمنا براخت نبرو هيوت زلونا براخت نبرو أملاخ زلو أقلقلك تقلقلو you need the Holy Spirit بزي بو بك زربات راح خمسة زلات ريواز اللهم شراء مراء راح يزل بك تقصيت راح قن رأسها تقطق تبلو تخليخ بك منفس قدوس زي بلو تقصي ولا حتى يتقمكمني تستقم رأني دي رأيو منفس قدوس كأتولو تتقصي بمنفس قدوس منفس قدوس هباخا عندنا صحفات امصيخا تمركلها شعور تجرم سبيخا تخو منفس قدوس زي بالكا صحفات راح بقى امصيخا مسباخ ግን በቃ ሃይማኖት ይንሱ መንፈስ ቅዱስ በልዎ I need you በልዎ በቃ I need you Holy Spirit ይደለክ ካለሁ መንፈስ ቅዱስ በልዎ ይደለክ ካለሁ በሰዓዝ መንፈስ ቅዱስ ኃይል ሀበን በልዎ ያዕጥቀን በልዎ በቃ መንፈሳው ዕጥቂ ያዕጥቀን በሽም ኢየሱስ ክርስቶስ መንፈሳው ዕጥቂ ያዕጥቀን በልዎ በቃ in the name of Jesus ያዕጥቀን በልዎ بقولتها بشي بيسوس كريستوس لما عالتي يصللخو እንደገና in the name of Jesus አብልብኩም ይተሓተም እዚ መንፈስ እዚ በሽي بيسوس አብልብኩም ይተሓተም ሕጂ መንፈስ አምላኽ አውሽጥኩም ይተሓተም ንጥዑይ አገልግሎት ንጥዑይ ህይወት ንጥዑይ ናብራ ንጥዑይ ህይወት በሽي بيسوس ናይ እግዚአብሔር መንፈስ in the name of Jesus አብልብኩም ይተሓተም እንደገና ሕጂ አውሽጥኩም ዘሎ መንፈስ አምላኽ ክዛረበኩም ሕጂ አውሽጥኩም ዘሎ መንፈስ እግዚአብሔር ሕጂ ክዛረበኩም in the name of Jesus ይጽልልኹ ሕጂ Be healed in the name of Jesus. Be free in the name of Jesus Christ of Nazareth. Be healed in the name of Jesus. فوسي يكون حجي تأمرات يكون بشم يسوع كريستوس نازريتاوي. إذا ليت زي زمعت زي حلم الرأني بزحالكم. نايم منفس قدوس زخونه مقلاط. نايم منفس قدوس زخونه وهبت. In the name of Jesus. In the name of Jesus Christ of Nazareth. نايم منفس قدوس وهبت. وهبت منفس قدوس. حيلي منفس قدوس. قبل النفس وكفكم كقلة لما عتيس الله. أرعز زبل خلي الصبر مرقم زبل خلي الصبر حيل أملاخ وشهم يتحتم لهم معلتي نايجزي أبير هلونا نايجزي أبير حيلي بقول تابع يسوع كريستوس هاوشم be free in the name of Jesus be healed تملؤ حج مش يسوع كريستوس بمنفس قدوس تملؤ حج بمنفس قدوس تفوسوا بمنفس قدوس تناقفوا بمنفس قدوس تبارخوا بمنفس قدوس حلم رأيون بمنفس قدوس مش يسوع بلا الله حجي منفس قدوس يس صلاتكم تسمعي امنك صلاتكم تسمعي فلطه بغويتا بشم يسوع كريستوس نازريت هاول النفس وكم بزمعت زي من نقاف يكون فوسي يكون منفس قدوس حجي بلا الله بشم يسوع حجي ابل النفس وكم بتنكاف يكون لهم be healed name of Jesus فوسي يكون لكم be free نصحون بشم يسوع كريستوس نازريت هاوي in the name of Jesus be healed in the name of Jesus حجي فوسي يكون حجي من نقاف يكون حجي من نقاف يكون حجي من نقاف يكون بشم يسوع كريستوس نازريت هاوي be healed قبات يمزحلكم حج ناي منفس قدوس قبات ناي منفس قدوس قبات بلا الله حج زعغرغركم زبل كل يقرص الله ما عغرغر منفس ما عغرغر زخونه منفس ابيتكم زعغرغر اب هيوتكم زعغرغر اب بزنسكم زعغرغر اب عادتكم زعغرغر بحمام بايكونومي بصرفي بزخونه يخون سكين زعغرغر كفو دمص بزسمع زبله في نيم اوف جيسس لوق حج حزب زي لغط ان نيم اوف جيسس مخرص علامات وقع الله حج حمام النامصه تكيت نامصه شجر نامصه نوص نامصه زعغرغر منفس بحيل منفس قدوس حجي خنقل اززكو حجي ابيتكم منفس املاك كم هلاو استلعله اب هيوتكم منفس املاك كم هلاو استلعله بغويتا بشم يسوع كريستوس نازريتاوي مخر صلاتكم يبتن اجندا صلاتكم يبتن
بشمكم استدقمه بسئلكم استدقمه شمكم اندات اوعز الراقم زبل خلو رقامي بيشيسوس بخروس تقلبت ايخون بيشيسوس بخروس تقلبت ايخون عجي be healed in the name of Jesus بقويتها بشي بيسوس كريستوس فوسي هنا لكم حجي be healed in the name of Jesus بمنفس قدس تملؤوا بلا الله حجي بمنفس قدس تملؤوا in the name of Jesus بمنفس قدس تملؤوا in the name of Jesus مملأ يخون لكم مملأ يخون بشي بيسوس مملأ يخون بشي بيسوس بزتفالي عينت قوانقوهات مثل الله يخون حجي قبر حيلي يقلت أبهيوتكم in the name of Jesus فوس بشي بيسوس كريستوس نازريتاوي فوس يخون بشي بيسوس كريستوس أبلع لي بيزنسكم أبلع لي طعناكم أبلع لي هيوتكم أبلع لي حداركم أبلع لي قلبتكم زل أخذ بالفلاس أجانتو بملو بشي بيسوس حاشم شميبل مغري تقبل يقلبت مغري ثمن يقلبت مغري تقبل يقلبت ساعة بالحج الساعة تسكبلوا بشي بيسوس كريستوس وقعوا سكا بقى مغري تقبلن مغري الثمن زيالكم طريقك حساب ناي ثمن بقى مغري ناي تقبل أجندة بشي بيسوس يقاطع الحج يقلبل وس حج بيشيسوس شم ثمن زبل خلي يقاطع الحج قبل زبل خلي قرص وس حج name of Jesus Christ of Nazareth الساعت in the name of Jesus الساعت بلو حج نفس وقفكم أبزم زلهم بفيسبوك زلهم بليز صلوا حجي ناي صلوا قزيي بقى منفس قدس مرحن نقركم الله حج بقى اسكت صلوا الساعت بلو حج ناي تقبل مغري ناي تقبل أجندة ناي ثمن مغري ناي ثمن أجندة الساعت حمام زمص نسو شجر زمص نسو نوص زمص نسو اسكا قلبت حج بيسوس كريستوس ياوشو إذا حجي زلو جاو جنا خلتشنا 10 شينا نفلطه قرموكم سب حجي اسكوقعوا ناي ثمن أجندة ناي تقبل أجندة بالشيمسوس يقلبت يقعدت بيشيسوس سم in the name of Jesus وقعوا حجي بس عزي أفرسوا وخفرس زقبو in the name of Jesus أفرسوا مغري خاي يفرس أجندة خاي يقعد بلوه مغري تتمن بيشيسوس الساعت بيسوس سم الساعت in the name of Jesus مغري تتقبل مغري الثمن يقلبت حجون أجندو يقلبت بشي بيسوس كريستوس أجندو يقلبت بشي بيسوس كريستوس مغرو كان تو يكون بس عزي in the name of Jesus أبلع السجيفان يكون أبلع البروفيت يمان يكون أبلع الديسايبلز أبلع الباسترز أبلع الليدرز أبلع الحزبنا هاجرنا يكون أبلع الزخوان يكون كفو زقبر زبله مغري الثمن مغري تقبل يقلبت حج يقلبت بيشيسوس أجندو كنت يكون أخيبو كنت يكون مغري يبتن بالشميسوس يبتن أفرسوا بروخات أفرسوا بك بالشميسوس كريستوس يفرس أفرسوا بالشميسوس أفرسوا in the name of Jesus يفرس بيسوس سم يفرس بالشميسوس كريستوس يفرس بالو بس عز أفرسوا أتاكفو قبل كفو تمن Yes, in the name of Jesus. بحوي منفس قدس تقاطع الحج. بتهياو زخون منفس أملاخ. بمنفس قدس تقاطع بشميسوس كريستوس. تقاطع الحج أجندها. نايت أنت أجندها خل بتنتني بل قدر له حج بلو بك. قبل عليه زمخار كاي مخرب له حج. قبل عليه نابراي. قبل عليه هو تي زمخار كاي مخرب له. قبل عليه بيزنس تمهرتي قبل عليه كل نابراي. زمخار كاي مخرب خبر له حج. يبتشن بشميسوس كريستوس. يبتشن بشميسوس كريستوس. حلق نت السلطانات. نايت علمات جزات عالمين منافس كياتن مخروم أجندهم كله يقعد كفي وتيبلوه أجندهم يبتن مخروم يبتن بالشميسوس يفرس بالوحج أفرسوه بالشميسوس كريستوس نازريتاوي نايت علمات أجندة أفرسوه أبلع بيزنسكم أبلع حداركم أبلع دقهم أبلع بقى نابراهم أبلع تمرتهم أبلع زخون وراءاتهم دوكمنتاتكم زلوا خترفه مدنو جاي زقبر زبله بقى زي حلالخ منفس أبلع ليهم بقى زقبر زبله مرقم فلات أنقطن أجاننتن يفرس بيهشم حشم شبي باللمعاتي كابزي أما أكلنا زل منفس أملاخ استلع عليه كابزي مسحنا زل منفس جزء غير استلع عليه مخلط طلعتنا يبتن أجندة طلعتنا يقعد بيهشم in the name of Jesus أفرسوا نفس وقفكم بقى منفس أملاخ ما أكلنا له in the name of Jesus
مخرم يبتن أخيبهم يبتن أجندهم يبتن باسم يسوع كريستوس مخرم كل مخر احتفل كون يقلبط بس عزي in the name of Jesus أبلع لنا زي مخرو مخرتات أجندهم كله باسم يسوع يبتن باسم يسوع يبتن حداركم كبلاشو نابراهم كبلاشو دقهم كبلاشو هيوتكم كبلاشو تمرتهم كبلاشو بسلكم زدقم بشيمكم زدقم بقى سمكم እንዳጸውዕ ሁሉ ማዓት ዝማረት ማርተኛ በኢየሱስ ስም ለማዓት ይነቀል በኢየሱስ ስም ለማዓት ይነቀል ማዓት ዘበለ በሙሉ ማዓት ዘበለ በኢየሱስ ይገልበጥ በኢየሱስ ስም ይበተን በኢየሱስ ስም ይበተን በኢየሱስ ስም ይገልበጥ በኢየሱስ ስም ገልብጥዎ መውጻእኩም እታኩም በቃ መውጻእኩም እታኩም مدقاسكم متنساكم بعوت كون بقى بعوت كون باسم يسوع كريستوس كاب منفس قدوس مهلاو استلع عليه كاب هلونا منفس املاك استلع عليه بيسوع سم بس عزي مخرج صلاتهم كل يبتن اجنده صلاتهم كل يبتن مخرج صلاتهم كل يبتن مخرج صلاتهم يبتن بشمكم استدقمه بسئلهم استدقمه باسم يسوع يقلبط اصارهم كل يقفلوا معتي اصاراتهم كل يقفف ناب أقلقلتكم سليخوز أتوا قبل نابراخم سليخوز أتوا قبل ناب سب سليخوز أتوا تمن بيسوع سب مخري يبتن أجندو يبتن بيسوع سب يقرط الله لما عاتب بيسوع يقرط الله حدا بحدا يقرط بيسوع كريستوس قال لسنا مسحل قناة السلطانات مسنايت علمات قالت عالمن منافس كاين اب سمايات ينبر مسق عند من يكون انت بايدكم تصحفه بيسوع سب مغر حل قناتات يفرس مغر سلطانات يفرس مغر علمات عالم يفرس بيسوع سب يفرس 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 بيهصب يفرس بيهصب in the name of Jesus افرسوا باسم يسوع زدقم زبله كله بقى قچوچو زبسو إلى بقى سلتوچون بيسوع سم مخر خاي قلبت مخر خاي قلبت ولو حج مخر خاي قلبت بيسوع اجنده خاي قلبت ولو باسم يسوع واو fire of the Holy Ghost اسات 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 باسم يسوع كريستوس ابل عز تمنز اسات ابل عز قبل اسات ابل عز قبل اسات اسات بلا الله حج بقى اسات نزل العالم كم زيت السوق يروقع مال حج رخصات اتمان رخصات قبابل اسات غزي ابير باسم يسوع هذا بحر بسيف غزي ابير يقرص حج رخصات منافس بقى in the name of Jesus سيف غزي ابير توحطم رخصات منافستي رخصات منافستي رخصات منافستي اما عمق لقز دقم زبل بقى دقمت اما عمق لقز دقم اجندهم بقى زفان كاي قلب طلق سكبلو ساعات تاتو زفان كاجي بيسوع سم ساعات بلو حجي بقويتا بيسوع سم ساعات ساعات زفان كاي قلبت اتاك قبل زفان كاي قلبت اجنده كاي قلبت بشي زفان كاي قلبت حجي بشي يسوع كريستوس تفاخا كلنا بخاي مصلو عصف خويني ملس بيسوع سم تفاخا كله بقى تفاخا بقى ساعات ساعات in the name of Jesus الساعات in the name of Jesus الساعات in the name of Jesus أبلع تقبل بقى نابيتكم زعتوه يخو سلخو زعتوه سل زعقرقر بقى بتجزا حمام دامس شجر دامس نوص دامس زعقرقر قبل الساعات هج بقى الساعات بيخص ساعات in the name of Jesus الساعات مع قرقر قبل الساعات أبلع لي حج لما عتتحس كان اختك فوق قبل بالشميسوس الساعات ولا الله بقى انا اقلقتكم سليخو زعتو قبل اقلقتكم مشؤنت كهلو بقى سئلوا قال بيسوس ساعات ولا حج الساعات in the name of Jesus الساعات بيسوس الساعات ناب اقلقتنا يخون ناب بيتنا سليخو زعتو قبل بقعوسك بقعوا بقى وقعوا in the name of Jesus ولا حج مغر خايبتن اجنده خايبتن مغر خايبتن اجنده خايبتن بقى monitoring spirit ناب تخرج زبل كلنا خرج عقرقر تمن بقى ابنا برخان داتو ابطعنا خان داتو سغا خان داتو بقى غرز قبر زبل كل كفو بشي مسوس نزل على وقع له حج وقع وايخو بقى منفسنا we are free سغانا كن بزح وقي يزرخو قربكم امرنا بزح وقي يزرخو بقى منفسنا كن بغويتا مزدحنا we are free وشطاو سبنا كن we are free أبسكها جن سرح دا ساعة تمرت دا أبي بك تحرك يسدد تحرك يكون بشي مسوس ساعة منفس قدس yes I am free I am healed I am free بلو حجبك I am free I am free نزع حجبك تفوش اللخو تقبي اللخو سكبرو حجبك I am free
بقى I am anointed بلو بقى تقابي الله حجي تفوش الله I am free I am free I am free I am free بلو دم يسوع قال له حجي دم يسوع كريستوس دم يسوع كريستوس دم يسوع كريستوس thank you Jesus سم كان زل العالم استبارك يخون سم كان زل العالم لعلنا بلو لنا እግዚአብሔር سم كان زل العالم يودس سم كان زل العالم يقدس thank you Jesus thank you Jesus thank you Jesus بارخون ذا أملاخ thank you بلو معلتي إذا قدمي زلو زمن ناي برخص زمني أو قدمي زلو زمن ناي عوض زمني أو قدمي زلو زمن ناي تسعي زمني بقى يس بقى بكل زوج الله زمني بقى Satan you are defeated بلو yes you are defeated you are defeated you are defeated you are defeated بلو in the name of Jesus سم كان زل العالم استبارك يخون بلو سم كان زل العالم يبارك سم كان زل العالم يقدس قويته سم كان زل العالم يقدس in the name of Jesus Christ of Nazareth سم كان زل العالم يقدس بلوسك سم كان زل العالم يقدس سم كان زل العالم يقدس بارخو بروخات بارخو thank you بلو I'm free I'm free I'm free I'm healed بلوحج سم كان زل العالم يبارك سم كان زل العالم يقدس سم كان زل العالم يودس بارخو نقويته بقى مزمار يخون الله زمن زبلو مزمار يخون الله بلو بقى موسى يخون الله بشم يسوع كريستوس مزمار يخون بلو بقى in the name of Jesus سم كان زل العالم يبارك جميل باركم thank you ناملاخ كبري خنو بأملاخ أزينا دس يبلنا أزينا نحقوس لنا قبل